अस्सलामु अलैकुम। G4 न्यूज़ HD के साथ मैं हूं अरशद ख़ान। नाजरीन, हम आपको लिए चलते हैं रायविंड में, जहां पे सालाना तबलीगी इज्तिमा का दूसरा मरहला आज इख्तिताम पजीर होने जा रहा है। तो नाजरीन, ये दुआ के साथ इख्तिताम पजीर होता है। यहाँ पे कैसे दुआ करवाई जाती है, कितने मज़ीद और लोग दुआ में शिरकत के लिए दूर दराज के इलाकों से आते हैं, और यहाँ पे पाकिस्तान समेत दुनिया भर से लाखों की तादाद में लोग यहाँ पे मौजूद हैं, और कैसे दुआ करवाई जाती है तो ये लाइव मनाज़र आप हमारे स्क्रीन पे देख सकते हैं। जिन दोस्तों ने हमारे चैनल को सब्सक्राइब नहीं किया वो जल्दी से हमारे चैनल को सब्सक्राइब कर लें और बेल आइकन के बटन को भी दबा दें, ताकि हमारी हर नई आने वाली वीडियो आप तक पहुँच जाए और आप रहें हर खबर से बाखबर। तो नाज़रीन, चलिए हम आपको लिए चलते हैं रायविंड पंडाल में, जहाँ पर दुआ शुरू होने जा रही है। ये लाइव मनाज़र आप हमारी स्क्रीन पर देख सकते हैं। आप दोस्तों से दरख्वास्त है कि इस वीडियो को ज़्यादा से ज़्यादा शेयर करें, ताकि ये मालूमात तमाम लोगों तक पहुंच जाए जो रायविंड तबलीगी इज्तिमा में शिरकत नहीं कर सके, वो भी घर बैठ के ये दुआ सुन सकें, और ये लाइव मनाज़र जो रूह परवर मनाज़र हैं वो घर बैठ के ये देख सकें। तो नाजरीन, चलिए लाइव मनाज़र आप हमारे स्क्रीन पे देख सकते हैं दुआ के। वलकल मुल्क कुल्लुहु बियदिकल खैर कुल्लुहु यरजउल अम्रु कुल्लुहु ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु लहुल मुल्कु व लहुल हम्दु युहयी व युमीत व हुवा अला कुल्लि शैइन क़दीर। अल्लाहुम्मा अंता अहक्कु मन ज़ुकिर व अहक्कु मन उबिद व अंसरु मन इब्तग़िया व अरअफ़ु मन मलक व अजवदु मन सुइल वअवसा मन आता। अल्लाहुम्मा अंतल मलिक ला शरीक लक, अल्लाहुम्मा अंतल मलिक ला शरीक लक वल फर्द ला निद्द लक कुल्लु शैइन हालिकुन इल्ला वजहक लन तुता इल्ला बिइज़निक वलन तुसा इल्ला बिइल्मिक तुताउ फतशकुर व तुसा फतग़फिर अक़रबु शहीद व अदना हफीज حلت دون النفوس وأخذت بالنواسي وكتبت الآثار ونسخت الآجال. القلوب لك مفضية والسر عندك علانية. الحلال ما أحللت والحرام ما حرمت والدين ما شرعت والأمر ما قضيت والخلق خلقك والعبد عبدك وأنت الله الرحيم. الخلق خلقك الخلق خلقك والعبد عبدك وأنت الله الرؤوف الرحيم. الخلق خلقك والعبد عبدك وأنت الله الرؤوف الرحيم. وأنت الله الرؤوف الرحيم. وأنت الله الرؤوف الرحيم. اللهم يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا أحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعلنا نبينا محمدا صلى الله عليه وسلم بما هو أهله واجعل الأنبياء كلهم خيرا لهم خيرا. سلام على المرسلين. ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وتغفر لنا وترحمنا لنكون من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. اللهم اغفر لي ولوالدي اللهم اغفر لي ولوالدي
واغفر يا رب لجميع المؤمنين والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم ربنا إنك رؤوف رحيم ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين يا مقل القلوب ثبت قلوبنا على دينك يا مصرف القلوب صرف قلوبنا على طاعتك اللهم إن قلوبنا ونواسينا وجوارحنا بيدك لم تملكنا منها شيئا فإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل اللهم أرنا الحق حقا وارزقنا اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه يا حي يا قيوم برحمتك نستغيث اصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين ولا تنز منا صالح ما أتيتنا اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين وإنا أفضل ما تؤتي الناس من المال والأهل والولد غير ضال ولا مضل واجعل الحياة زيادة لنا في كل خير واجعل الموت راحة لنا من كل شر ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم اللهم أيد الإسلام وأنصاره اللهم أيد الإسلام وأنصاره اللهم أيد الإسلام وأنصاره وأذل الشرك وأسراره اللهم أذل الشرك وأسراره اللهم أذل الشرك وأسراره اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك يا رب من شرورهم ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين فاطر السماوات والأرض أنت ولينا في الدنيا والآخرة توفنا مسلمين والحقنا بالصالحين غير ريا ولا ندامة ولا مفتونين يا أرحم الراحمين يا أرحم الراحمين یا ارحم الراحمین، اے مولا ہماری مغفرت فرما، اے مولا ہماری اور پوری امت کی پوری مغفرت فرما، ہماری اور پوری امت کی پوری مغفرت فرما، اے اللہ ہماری اور پوری امت کی مغفرت فرما، ہماری اور پوری امت کی پوری مغفرت فرما، پوری امت سے درگزر فرما، امت کے سے اپنی ناراضگی کو اٹھا لے، اے اللہ امت کو سے اپنی ناراضگی کو اٹھا لے، موجبات مغفرت، اے اللہ موجبات مغفرت اور موجبات رحمت امت کی زندگیوں میں قائم فرما دے، اے اللہ موجبات مغفرت اور موجبات رحمت امت کی زندگیوں میں قائم فرما دے، اے اللہ جس عالی مقصد کے لیے اس امت کو وجود دیا گیا ہے، پوری کی پوری امت کو اس عالی مقصد کی طرف متوجہ فرما، روح کو اس کی طرف متوجہ فرما، اور اے اللہ امت کی صلاحیتوں کو حق پر لگا دے، امت کی صلاحیتوں کو دین پر لگا دے، اے اللہ امت کی صلاحیتوں کو دین پر لگا دے، امت کی صلاحیتوں کو برباد ہونے سے بچا لے، امت کی صلاحیتوں کو برباد ہونے سے بچا لے، امت کے مالوں کی، جانوں کی، آبروں کی، ان کے دین ایمان کی، اے اللہ ان کے ہر دینی حیثیت کی پوری پوری حفاظت فرما، پوری پوری حفاظت فرما، دین کے ہر شعبے
اور مرنے کا وقت آئے تو اے اللہ کمال ایمان پر خاتمہ نصیب، اے اللہ موت کے وقت آئے تو کمال ایمان پر خاتمہ نصیب فرما، موت اور مابعد موت میں ہمارے لیے برکت مقدر فرما، موت کے بعد کی ہلاکتوں سے حفاظت فرما، موت کے بعد آنے والی ابدی رحمتوں سے مالا مال فرما، اے اللہ صلی اللہ علیہ وسلم کا نصیب فرمایا ہے۔